تراکتورون بئله گئدین کئچمیش ویدئولارینا باخین، آچیقلاییم حکایتین. بعد یه چیزی هم بگم به ترتریا و آلات کشاورزی. خدایا شکرت که منو پرسپولیسی آفریدی. بازی بعدیتون با استقلال ها، یهو میگم میاد هفت تا می‌کنه اونجایی که نباید بکنه. که اومدی تو باشگاه اولین امضاتو زدی و پرسپولیسی شدی و پوزتو داریم می‌دیم با هم. پرسپولیسه. اسمو گوش کن، پرسپولیس. خب. هله ده تراکتور بئله گئریده، آمما 124 نفر فالو ائله‌دیکلرینده گئنه یاریسی بوتون پیروزی‌نین اویونچولاری و فن پیجلریدیر. گوناه بوندا دئییل، بلکه سن تراکتورچودادیر کی، هر گلنین بوزونا قله‌سینه باخمیسان. بیر دنه ایگید اتیکتی ووروب، کامنت یازیب حمایت ائدیرسن، فرمان وئریرسن الینه. قویونو قازان گن قازار، درین قازار، اؤزونه قازار. نییه بیرین فالو ائله‌ینده فالووینگلرینه باخمیسینیز؟ فیکیر وئر گؤر، هانسی قبول ائتدیگین شخصلر بو قانمازی فالو ائله‌ییبدیر؟ نه واخت آییق اولاجاغیق بیز؟ باخ، گؤرورسوز، بوندان آذربایجان قوخوسو یا اییسی گلیر. چوخلاری سیرادا دایانیبدیر و او بیریسی بئله گئجه‌نین نوبتی یئتیشه‌جک واختیندا. هله‌لیک.